يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک باواز بلند سارے حضرات جتنے بیٹھے ہو عبادت سمے کی اونچی آواز میں درود پاک پڑھو ذرا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. توحید نوری پیک کر دی, توحید نوری پیک کر دی, تنویر امام حسین نے. سبحان اللہ اچھی آنکھ ذرا. توحید نوری پیک کر دی, تنویر امام حسین نے. توحید نوری پیک کر دی, تنویر امام حسین نے. توحید نوری پیک کر دی, تنویر امام حسین نے. قرآن محمد عربی ہے, تفسیر امام حسین ہے. ابا میرے وقار چند منٹ دی حاضری ہے. استاد محترم استاد انتہائی کرم فرما مشفیق قبلہ استاد قاری اکرم صاحب انہوں کا حکم اور انہوں کے نام نال چاچا محمد عاشق صاحب انہوں کا حکم انہوں کے بیٹے کا حکم میں یہ سمجھو کہ انہوں کا حکم ہوگی میرے سب کم کار پچھا یہ پہلے یہ تو ایک ماشاء اللہ کم ہے اور سونا کم ہے. اگر کسی حوالے نال بھی انہوں کا میرے کو جدوں بھی حکم ہوگی تو میں ہاتھ بن کے استاد کی نیاز مندی کرنا کیونکہ سب جو کچھ مل رہا ہے الحمدللہ اے استاد کی دعا کا صدقہ ہے. قبلہ توجہ کرے سو میں کیونکہ زیادہ دیر گفتگو نہیں کرنی. قبلہ حضرت علامہ قاری اکرم صاحب کا بھی خطاب ہم سننا ہے. میں یہ آیت کریمہ پڑھی اللہ تعالیٰ نے ان کے اندر محبوب کو فرمایا کہ تساں پیغام پہنچاؤ کہ اجر رسالت میں کچھ نہیں منگتا. اگر تساں آپ دیونا چاہتے ہیں تو میرے پیارے نال میرے خاندان نال میرے گھر والے نال مبدت کرا دے. میرے گھر والے نال مبدت کرائے, میرے خاندان نال مبدت کرائے. آدھا خان پہ اکھنے اللہ پہ آدھا رسول اللہ پہ. آؤ کبلا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سفر کیتا معراج دا. سبحان اللہ اچیاں کھو گئی. میرے پہلے جملے تے آخری جملے کیونکہ میں پہلے وعدہ کیتا صرف حاضری مقصود ہے جنہیں میرے تو پہلے علماء کرام نے سنیا اپنی میں حاضریاں پیش کیتے ہیں. میں مختصر میری بھی میں مختصر حاضری ہے لیکن انشاءاللہ سبحان اللہ مٹھی پہلے سننی ہے. میں ہوں دیتا سبحان اللہ او زبان آدھی ہے جہاں بولیا اللہ کو چنگا لگے. تے او بندہ سبحان اللہ اچا دے جیڑا بندہ رسول اللہ کو پسند ہو گئے. آؤ قبلہ توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سفر شروع کیتا معراج شریف کا. پہنچے مسجد اقصی وچ تمام انبیاء کرام نے استقبال کیتا. سرکار نے انبیاء کو نماز پڑھائی. مصلی امامت پہ کھڑے تھے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے جماعت کرا دی. نماز پڑھا کی دی گئی. سرکار نے سفر شروع کیتا. پہلا آسمان آیا. پہلا آسمان تلے نبی دی نالان اتے. یا اللہ جرا اچا بولے آج رات خواب دیدار مصطفیٰ نصیب تھی. توجہ کرنا پی سارے حضرات پہلے تو گنتے آخری تھے. توجہ کرنا پی میں استادوں کا نیاز مندہ ہوں. علماء کرام میرے سروں کے تاج نے. میری عزت سامنے کوئی حیثیت نہیں, کوئی اوقات نہیں, کوئی ذات نہیں. بس دعا گننا بس کچھ ملے. علامہ ملازم حسین ڈوگر صاحب نے مہربانی فرمائی ہے وہ اس قابل کر چھوڑے ہیں. استاد دعا چلی پیے ایو ڈیڈا ہمیں چھوٹا جیتے میرے استاد علامہ قاری اکرم صاحب نے انگل پھٹ کے ڈوگر صاحب کے حوالے کیا. آج یہ اتنا بڑا کھڑا نے. توجہ کرنا کرم تھی ہے کتوں تھی گیا مہربانی ہوگی ذرا توجہ کرنا بھی. پہلا آسمان تھلے نبی دی نالان اتے. سبحان اللہ بھی اتے. پہلا آسمان تلے نبی دی نالان اتے. دوجا آسمان تلے نبی دی نالان اتے. تیجا آسمان تلے نبی دی نالان اتے. چوتھا آسمان تلے نبی دی نالان اتے. پنجواں آسمان تلے نبی دی نالان اتے. عیسیٰ علیہ السلام دی محفل دے اندر باندھن والے سنتا صحیح توجہ نال سننے ذکر حسین. پنجواں آسمان تلے نبی دی نالان مبارک اتے. چھواں آسمان تلے نبی دی نالان مبارک اتے. ستواں آسمان تلے نبی دی نالان مبارک اتے. ہر شاید تلے نبی
سیدی نہ لے روتے جے کو سمجھ آئے اچھی آخری سبحان اللہ سات دے سات آسمان تلے نبی پاک دی نالیاں تے او جڑے نبی دا کلمہ پڑھتے شام سن سارے نبی تلے محمد پاک علیہ الصلوۃ والسلام دی نالیاں مبارک اوتے بل ہن سن تے صحیح جملہ او قبلہ جڑی نبی دے پیراں تے جتی نالیاں مبارک چمے اج تک او سمجھ نہیں آتی تے جے کو خود محمد چمے او حسین خدا یا اللہ جرا اچھی سبحان اللہ کے ہی سال 75 من قلعہ کڑک لاندے سبحان اللہ توجہ سارے دوستاں دی نا میں گل مکھیندا پیا اگر توجہ کرنا سات آسمان تلے نبی دی نالیاں اُتے قبلہ ہر شے تلے نبی دی نالیاں اُتے ہن ذرا توجہ کرنا سرکار دے قدم مبارک تلے نبی دے گوڑے مبارک اُتے نبی دے گوڑے مبارک تلے سرکار دا جسم مبارک اُتے ہن سرکار دا جسم مبارک ظاہرن تلے نبی دے کندھے مبارک اُتے اور ول سن عید والی دی وہار تیرے زمین پاک نبی علیہ الصلوۃ والسلام نے آمنا دلال نے امت دے غمخوار نے لجپال علیہ السلام نے رب دے یار نے اے قبلہ توجہ کرنا نبی نے کہا عید والی دی وہار موڈیاں دے اُتے حسین پاک تے چا کے دسیا ہر شے تلے نبی اُتے ول نبی دے کندھے مبارک تلے تے حسین اُتے اللہ ایک شعر پڑھ کے دے اپنی گفتگو کلوز کرے نا اختتام والے پاسے اور شعر بڑا عظیم ہے دسا میں تینو کس قدر زی شان ہے حسین سبحان اللہ اچھی آکھو ذرا سبحان اللہ یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے رزق کاروبار برکت عطا فرما چا یا اللہ جڑا ای تو اچھی سبحان اللہ کے ہی سال مدینہ شریف دی حاضری نصیب ہوئے سبحان اللہ اور قبلہ توجہ کرنا سرور کائنات رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک نواسے دا ذکر سن والے شیر پیا پڑھتا میں دسا میں تینو کس قدر ذیشان ہے حسین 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 قبلہ پاک حسین مسجد نبوی مسجد ہو جیری تمام مسجدہ میں چو افضل علماء موجود نے مسجد ہو جیری تمام مسجدہ میں چو افضل اور مسجد کا مصلی ہے جڑا تمام مصلیوں میں چوک سن اور مصلی تے امام او کھڑا ہے جے صدقے امامت کو عزت ملی ہے تے مسجداں کو بھی عزت ملی ہے اللہ دا قران دے وقت فجو من مقام ابراہیم مصلی اللہ فرماتا ہے جتھے ابراہیم علیہ السلام اٹھتے قدم لگ وجے نو جا کو جائے نماز پڑھا دینو مصلی بنا دینو جتھے ابراہیم پاک دے قدم لگے او بڑے مصلی جتھے تیرے تے میرے نبی دے قدم لگے او بڑے عرش مولا دسا میں تینو کس قدر ذیشان ہے حسین حیدر دمان فاطمہ دی جان ہے حسین حیدر دمان فاطمہ دی جان ہے حسین پہلے بندے تو گھنتے آخری بندے تائیں دیکھ رہے ہیں کیڑا بندہ ہے جڑا بولے دے تے کیڑا بندہ ہے جڑا چپ کر بیٹھا ہے میں سمجھتا جڑا چپ کیتی بیٹھے ہوں میں پہلے آیا کہہ لی تو جو کرنا دسا میں تینو کس قدر ذیشان ہے حسین کاکا میرے والے پاسے میرے والے پاسے دسا میں تینو کس قدر ذیشان ہے حسین حیدر دا مان فاطمہ دی جان ہے حسین سجدہ تبیر ایس لئی کیتا رسول نے دیکھنا پوے زمین تے قرآن ہے حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات مالک لم یزل اچھا لمحات کی حاضری قبول فرماوے اور اللہ تبارک و تعالیٰ اما مرحومہ دی بخشش فرما دے آمین کہ جڑا میں شعر پڑھیا نا کوئی بندہ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے مسجد نبی دے اندر سرکار دے کندھے مبارک تے حسین سوار ہو گئے سبحان اللہ سبحان اللہ اللہ فرمائے محبوبہ جب تک نماز میں نہ دیے حسین میں نہ دے سبحان اللہ جب تک حسین لاوے نا تو سجدہ لمبا فرمائے یا اللہ دا اجر چوکھا دے سا رب فرمایا اے دا اجر مل رہا ہے بل پیدا والا بہت ٹھیک ہے قیامت تک
ہر انسان کہیں نہ کہیں جات آ تو بھی نسل روک سکتی ہے، محمد قیامت تک تیری نسل کو نہ چلا بنا. یہ اجر رسالت کبلا سرکار دی آن لال جتنا پیار کرو اتنا ثواب ہے، لیکن الحمدللہ سنی حضور دے صحابہ کو بھی منے دے، حضور دی آل کو بھی منے دے، حضور دے صحابہ نال بھی پیار کرے نیا، حضور دی آل نال بھی پیار کرے نیا. میری حاضری اختتام والے پاسے ہو گئی، دعا فرما اللہ تعالیٰ اما مرحومہ دی بخشش فرما دے، اللہ تعالیٰ دے درجات بلند فرما دے، اللہ تمام مسلمانوں دی حاضری نصیب فرما قبول فرما دے، اور سب دوستاں دے نام اعمال دے اندر نیکیاں عطا فرماوے. تساں ایک نعرہ سناؤ چاہ